ها سگهڙ اچ نه هتي ڳجهارت ڀڃ ته خبر پئي. معنيٰ چئلينج پيا ڪيو. چئلينج پيو ڪيون صفا چئلينج. سهڻا سائين تون ڳجهارت ڏي ته هيئن ڀتر وانگر هڻي ڀور ڪري ٿا اچون. ها ڳجهارت چئي ٿي وکر ڪپڙي تي پر ڪاٺ جو ئي نه. واه سائين واه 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 ٻيو وکر ڪپڙي تي پر ڪاٺ جو ئي نه. وکر ڪپڙي تي پر ڪاٺ جو ئي نه. وکر سائين ڇا ٿي چئي. واه سائين واه واه جي سوکڙي آ واقعي وکر ڪپڙي جو پر ڪاٺ جو ئي نه وکر سائين ڇا ٿي چئي. وکر ڪپڙي تي پر ڪاٺ جو ئي نه. ڪاٺ جو ئي نه سائين پريشر ڏئي ڇڏيو اٿو وکر سائين ڇا ٿي چئي. وکر سائين صابڻ نه ٿي چئي. بچ. وکر سائين ستر اتر ائنٽ ڪونه ٿي چئي. بچ سائين اڃا بچ. وکر سائين ڇا ٿي چئي. وکر سائين تيل ڪو ميٽ ڪو سرمو ڪو سائين پائونڊر نه ٿي چئي. اڃا بچ سائين اڃا پري اڃا پري. واه سائين واه وکر سائين ڇا ٿي چئي وکر وکر سائين مٺائي نه ٿي چئي ڪو پتاشو نه ٿي چئي وکر ڪو کارڪ نه ٿي چئي وکر وکر ڪو مصري نه ٿي چئي مصري. بچ سائين اڃا بچ پري آهين سائين اڃا پري آهين. واه سائين واه وکر سائين ڇا ٿي چئي اڃا پري آهيون وکر سائين اڳٺ نه ٿي چئي اڳٺ ونجهڙي نه ٿي چئي ڪو گلاس ڪو ڏوئي ڪو ڪپ ڪو چانهه ڪو سائين ڪٽلي نه ٿي چئي وکر ڪا ڳڙ نه ٿي چئي وکر ڪا مٺائي نه ٿي چئي وکر ڪا تلسي ڪا سوپاري ڪو کٽ مٺڙو نه ٿي چئي کٽ مٺڙو. بچ سائين اڃا بچ. واه سائين واه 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 ٻيو وکر ڪپڙي تي ڪاٺ جو ئي نه ڪپڙي تي سائين ڇا ٿي چئي ڪپڙي جو سائين لوڏ نه ٿي چئي. بچ سائين اڃا بچ. ڪپڙي جو سائين بٽڻ نه ٿي چئي. بچ. ڪپڙي جو سائين ڪو سلائي ڪو ڪاج نه ٿي چئي ڪپڙي جو لوڏ نه ٿي چئي ڪو رنگ ڪو نه ٿي چئي ڪپڙي جو ڪو اڀ داڻو ڪو پانچو ڪو ڪنڊڙو نه ٿي چئي ڪپڙي جو. بچ سائين اڃا بچ پري آهين سائين اڃا پري آهين. واه سائين واه واقعي ڇوڪرا ڳجهارت واقعي ڀلي ڏني اٿئي ڪپڙي جو ڪپڙي جو سائين ڇا آهي ڪپڙي جو سائين ڇا ٿي چوي ڪپڙي جو سائين اڀ داڻو نه ٿي چئي ڪپڙي جو سائين سلائي نه ٿي چئي ڪپڙي جو سائين ڇا ٿي چوي ڪپڙي جا ڪا ڳنڍ ڪا ريڙ ڪا سائين چير ڪا وڍ نه ٿي چئي ڪپڙي جو. بچ سائين اڃا بچ پري آهين اڃا پري. واه سائين واه ڪپڙي جو سائين ٻاهرو نه ٿي چئي ڪپڙي جو ڪو ڪالر نه ٿي چئي ڪپڙي جو سائين. بچ سائين ڪپڙي جو سائين بر نه ٿي چئي بر ڪپڙي جو. بچ سائين اڃا بچ. واه سائين واه واه سائين واه وکر ڪپڙي تي ڪاٺ جو ئي نه ڪاٺ جو سائين ڇا ٿي چئي ڪاٺ جو ڪاٺ جو ڪو ڪچو ڪو سائو سڪو نه ٿي چئي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جو ڪو پاڙ نه ٿي چئي پاڙ ڪاٺ جو. بچ. ڪاٺ جو ڪو ٻوٽو نه ٿي چئي ڪو وڻ نه ٿي چئي ڪو ڪنڊو ڪو ڪرڙ نه ٿي چئي ڪو سائين اڪ نه ٿي چئي ڪاٺ جو اڪ جنهن جي پويان ويٺا آهيون. بچ سائين اڃا بچ وکر ڪپڙي تي پر ڪاٺ جو ئي نه. ڪاٺ جو ئي نه واه سائين واه ڪاٺ جو سائين ڇا ٿي چئي ڪاٺ جو سائين جهنگ ڪو ٻيلو نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جو ڪو واپار نه ٿي چئي ڪو وڍ ٽڪ ڪو ڪهاڙو ڪو هوڪو ڪو ها ها ڪو هل ڪاٺ جو نه ٿي چئي. بچ سائين اڃا بچ پري سائين اڃا پري ڳجهار ته مٿي تي چڙهي وئي اٿئي. واه سائين واه ڀڃنداسون سائين لاهينداسون مٿي تان لاهينداسون سهڻا ڪاٺ جو. ها مٿي تان لاهه ته خبر پئي نه چيلي جي ڳجهار ته صفا. واه سائين واه ڪاٺ جو سائين دري نه ٿو چئي در نه ٿو چئي ڪو منو ڪو پايو نه ٿو چئي ڪو ٻيانو نه ٿو چئي ڪاٺ جو ڪو ٿوڻي ڪو لاٽڻ نه ٿو چئي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جو ڪو صندل نه ٿو چئي، ديوي نه ٿو چئي، نم نه ٿو چئي، ڪو ٽالهي، ڪو سائين ڇا ٿو چوي، ڪو نم، ڪو نمڙو، ڪو سائين گيدوڙو، ڪو ليمو، ڪا نارگي، ڪو زيتون، ڪو ناريل نه ٿو چئي. بچ سائين اڃا بچ، پري آهين سائين اڃا پري آهين. واه سائين واه پري سائين واه واه ٻيو ڪاٺ جو سائين ڪم تو واري ڳجهار ته بلڪل اسان کي ڪنفيوز ڪري ڇڏيو آهي پر ڀڃنداسون. ڪاٺ جو سائين ڇا ٿو چوي ڪاٺ جو ڊيپو نه ٿو چئي، ڪو چوڪيدار ڪاٺ جو نه ٿو چئي. ڪاٺ جو سائين ڇا ٿو چئي، ڪو ڏڪ، ڪو انگ، ڪو هتي هڪ آڻ ڳجهار ته ڀڳي اٿئي، ڪاٺ جو ڏڪ. ڪاٺ جو ڏڪ. ڪاٺ جو ڏڪ. تاڙي، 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 ڇوڪرا تاڙي هڻ. سهڻا سائين ڳجهار ته سڌي ڪيو. ها ابا ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. سائين وکر اٿئي جعفران، ڪپڙي جو اٿئي ڪوٽ، ڪاٺ جو اٿئي ڏڪ، چي ٿي جعفران ڪوٽ ۾ پر ڪو ڏاڪو ئي نه، جي هتان چڙهي نڪري وڃان. واه سائين واه، واه واه، واه واه، واه ڇوڪرا واه تنهنجي ڳجهار ته. معنيٰ. ڪپڙي جو ڪوٽ، واقعي ڪوٽ پائيندا آهيون ۽ وکر جعفران، جعفران به آهي ۽ ڇا ٿيو ڪاٺ جو ڏڪ معنيٰ جعفران جنهن مهل عمر ماروي کي قيد ڪري ڪوٽ ۾ آيو، اتي سگهڙن جي نظر آ ته ماروي ٿي چئي ته جعفران ڪوٽ ۾ معنيٰ جيڏانهن ڦران ڪوٽ ۾ پر ڏاڪو ئي نه، جعفران ڪوٽ ۾ ڪپڙي جو ڪوٽ. تمام سائين واه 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 ڀلي سکڙي هئي ۽ توهان جي سکڙي کي اسان ڀتر وانگر سهڻا سائين ڀور به ڪيو جن پيارا دوستو هي ڳجهارت ڏني سگهڙ روشن پاڪستاني جيڪو تمام سٺو سگهڙ آهي ۽ ڪافي اسان کي ڳجهارتون ڀليون ڀليون سکڙيون روزانو کڻي ايندو آهي ته برائي مهرباني سنڌ واسيو اسان جي هن محنت جو هن ڳجهارت توهان کي سٺي وڊيو لڳي ته لازمي هن ڳجهارت کي لائڪ ۽ چينل کي سبسڪرائب ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪجو ته جيئن اسان جي اڳتي توهان وٽ وڊيو بر وقت پهچي سگهي. پوء سهڻا سائين هاڻي موڪلاڻي ڪونهي ٻانهون ٻڌڻ جي واٽ ته سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت مهربانيون.